بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں سلیم سرمد تے تساں ݙیہدے پئے سلیم سرمد یوٹیوب چینل۔ امید کریندا میرے تمام دوست خیریت نال ہوسن۔ اچھا دوستو، کجھ ݙینہہ وار نا جسٹ ولاگ آندے رہ ڳئن، صرف ولاگ جیڑھے ہن نا میں او اپلوڈ کریندا رہ ڳیا۔ تے تہاݙے نال جیڑھا مکالمہ ہا او نہیں تھی سڳیا، تہاݙے نال جیڑھی گفتگو تہاݙے نال ہوندی ہئی او نہیں تھی سڳی۔ اڄ ایں ضرورت کوں سمجھدے ہوئے تے میں جیڑھا تاں کہ دوستیں نال اڄ گفتگو کریندے ہیں، گپ شپ کریندے ہیں، دعا سلام کریندے ہیں۔ تے باقی جیڑھا نا اے تھوڑا جیہا تہاکوں ماحول ݙکھا ݙیواں سویر دا۔ اے ݙیکھو سرمی تیار ہے، بڑیاں خوبصورت فصلاں ہن۔ اوندے بعد اے کݨک ہے جیڑھی، اے وی میں سمجھو کہ بس تیار تھیندی مہینے کھن تک۔ تے اچھا دوستو، ڳالھ ہے ایویں یوٹیوب دے اتے ویڈیو بݨیندے ہیں تہاݙے کیتے، تے ہک رابطہ ہے، ہک ذریعہ ہے جڑݨ دا، یعنی بندہ اپڈیٹ رہ ویندے کہ کیا تھیندا پئے، کون کیا پیا کریندے، کہیں علاقے چ کینجھی سرگرمی ہے تے کیا معمولات ہن، کیا ایکٹیویٹی ہے۔ تے باقی ملکی جیڑھے حالات ہن او تہاݙے سامݨے ہن، لیکن اساں ڳالھ کریندے ہیں ہک سوشل لیول دی۔ میکوں جتنا وی عرصہ تھی ڳئے یوٹیوب دے اتے کم کریندے ہوئے، ٻہوں سارے لوگ ملدن، ٻہوں سارے دوست ملدن جیڑھے میری بڑی حوصلہ افزائی کریندن تے محبت کرݨ والے لوگ وی الحمدللہ انہاں دی تعداد وچ وی اضافہ تھیندا ویندے۔ تے تساں جتنا وی ݙیکھݨ والے ہوئے، میں تساں تمام دوستاں دا مشکور ہاں۔ تے ول کجھ لوگ ایں طرح دے وی ہوندن جنہاں دا مقصد صرف تنقید ہوندے۔ معاشرے دی ہر چیز تے انہیں تنقید کرݨی ہوندی ہے۔ سارے معاشرے دے وچ ہر طرح دے لوگ ہوندن پئے، اور خصوصاً ݙو طرح دے افراد لازمی ہوندن پئے، یعنی کجھ ہوندن مثبت سوچ دے حامل تے کجھ ہوندن منفی سوچ رکھݨ والے۔ جیڑھے مثبت سوچ رکھݨ والے ہوندن، یعنی چنڳی سوچ رکھݨ والے، انہیں کوں ہر چیز دے وچ اچھائی نظردی ہے، ہر چیز دے وچ بہتری نظردی ہے، خوبی نظردی ہے۔ مطلب ہے کہ او کہیں نہ کہیں منفی پہلو دے وچوں وی مثبت پہلو کڈھ گھندن۔ اوندی مثال اے ہے کہ اگر ہک پاݨی the glass, یعنی گلاس ادھ بھریا والا تھے تاں ادھ خالی ہے، جیڑھا ہک مثبت سوچ رکھݨ والا ہوسی، او اوکوں ادھ بھریا ہویا نظرسی، ادھ خالی نہ نظرسی۔ او آکھسی کہ ادھ بھریا والا تھے، ایں نہ آکھسی کہ ادھ خالی ہے۔ جیڑھا ہک منفی سوچ رکھݨ والا ہوسی، او آکھسی کہ یار، اے ادھ گلاس پورا خالی ہے، اوکوں ادھ بھریا ہویا نہ نظرسی۔ ایویں ہی لوگ ہن نا جیڑھے، او ہر انسان دے وچ یا ہر چیز دے وچ خامی ڳولیسن، انہاں کوں خامی نظرسی، خوبی نہ نظرسی۔ جیڑھے مثبت سوچ دے حامل ہن، چنڳی سوچ رکھݨ والے ہن، انہاں کوں ہر چیز دے وچوں خوبی نظرسی۔ او ہر چیز دی تعریف کریسن یا ہر چیز دے وچوں فائدہ چاوݨ دی کوشش کریسن، بہتری کوں تلاش کریسن، چنڳائی کوں، اچھائی کوں تلاش کریسن۔ اچھا، مقصد میرا اے ہا کہ ہر طرح دے لوگ ہوندن پئے، اچھے وی ہوندن، برے وی ہوندن، ماڑے وی ہوندن، چنڳے وی ہوندن۔ بظاہری کجھ لوگیں دا اخلاق اچھا ہوندے، زبان اچھی ہوندی ہے، لیکن او اندر جیڑھا ہے نا، انہاں دا باطن کجھ ٻیا ہوندے۔ تے ایویں ہی، مطلب اے ہے کہ میں جݙاں دا یوٹیوب چینل شروع کیتے، ہر طرح دے لوگ ملین المختصر۔ تے کجھ لوگیں دا کم صرف اور صرف کرٹیسائز کرݨ ہے، صرف اور صرف تنقید کرݨ ہے۔ تے مطلب اے کہ میکوں ملدن تے ہمیشہ نیگیٹیوٹی ہے جیڑھی نا، او انڈیل ݙیوݨی ہے بندے دے وچ۔ انہیں دا کم ہوندے۔ او جئیں بندے کوں ملسن، کوئی نہ کوئی منفی سوچ، منفی ڳالھ، او بندے کوں ڈی موٹیویٹ کرݨ دی ہر ممکن کوشش کریسن کہ یار، اے کم توں کیا پیا کریں خدا دا بندہ، اے کم تے ایں تھیندا ہی نہیں، اے کم تے ہوندا ہی۔ یا ول آکھسن، اے کم تیرے وس دا نہیں، اے تیرے وس دا روڳ نہیں، توں چھوڑ ݙے، توں پاڳل ہیں، توں بے وقوف ہیں، ٹائم ودا ضائع کریں۔ خدا دے بندے، زندگی دا مقصد صرف روٹی کھاوݨ اور کھا کے سم تھیوݨ اور سویرے واش روم، باتھ روم ونڄݨ نہیں ہوندا۔ زندگی دا مقصد کجھ ٻیا وی ہوندے۔ ہر فرد دا، ہر بندہ میرے خیال دے وچ اوندا کوئی نہ کوئی پہلو اینجھا ضرور ہوݨا چاہیدا کہ جیندی وجہ توں معاشرے دے وچ اوندی ہک منفرد سنڄاݨ ہووے، ہک منفرد پہچان ہووے۔ ضروری کائنی اساں صرف ٹکر دے راہ تے کروں، پیسے دے راہ تے کروں، پیٹ دے راہ تے کروں۔ ٻہوں سارے کم معاشرے دی بہتری کیتے کرݨے پوندن، ہک چنڳی سوچ دے کیتے کرݨے پوندن۔ اچھا، ضروری کائنی جو معاشرے دی بہتری دا ٹھیکہ کائنی چاتا ہویا میں یا تساں، ٹھیک ہے، سارے کیتے سارا رزق پہلے ہے، روزی روٹی پہلے ہے، لیکن ہک سوچ ہوندی ہے، ہک سوچ اچھی ہووے نا سوچ، تے اگر اوندے تحت بندہ کہیں سرگرمی دے وچ حصہ گھندے تے میرے خیال دے وچ او مقصد وچ کامیاب ہے۔ کیا اے ضروری ہے کہ میکوں منزل مل ونڄے، میکوں مقصد مل ونڄے، میکوں پیسے مل ونڄن تے میں کامیاب ہاں؟ اگر تساں اپݨے مقصد تے مطمئن ہیوے، اگر تساں اپݨی سوچ تے مطمئن ہیوے اور تساں اوں مقصد کوں، سوچ کوں اڳوں تے گھن کے ویندے پیو، اوندے تے عمل کریندے پیو، تو تساں کامیاب ہیوے۔ اینجھے لوگیں دیاں ڳالھیں نہ سݨیا کرو۔ تہاݙے نال وی کریندے ہوسن، میݙے نال تاں بے انتہا کریندن، بے شمار لوگ کریندن۔ میں تاں جیڑھا نا انہیں لوگیں کوں اگنور کر ݙینداں۔ اے لوگ کوشش بڑی کریندن، یعنی خواہ مخواہ دی انہیں لوگیں کوں ٹینشن ݙیوݨی ہوندی ہے، خواہ مخواہ the tension ݙیوݨی ہوندی ہے، توں اے کیا پیا کریندیں تے کیوں پیا کریندیں، اے پیا کریندیں۔ یار تیݙا کیا معاملہ ہے؟ تیکوں کہیں دعوت، کوئی شادی دا کانڈھا ہی کائنی، دعوت ہی کائنی، توں کیوں کھڑا آہدیں روٹی ٹکر کھٹ ویسی؟ کھٹ ونڄے تیݙا کیا مسئلہ ہے؟ تیݙا تاں کوئی واسطہ ہی نہ تھیا۔ توں کہیں میٹر اچ انوالو ہوویں، تیݙا کہیں مقصد اچ حصے داری ہووے، سانجھی داری ہووے، باقی توں اپݨی جیڑھی ہک ذمہ داری ہے او پوری کر، معاشرتی ذمہ داری۔ تیݙے ذمے جیڑھا کم ہے توں او کر، میݙے ذمے جیڑھا کم ہے میں او کریساں۔ تے مطلب اے ہے کہ یار میݙے نال میݙا کم میکوں کرݨ ݙیو، میکوں تساں، میں انسان ہاں، میݙی ذات دے وچ خامیاں ہوسن، میݙی سوچ ہے جیڑھی او کامل نہ ہوسی۔ تے بہرحال میݙا مقصد نیک ہے۔ تے کہیں انسان کوں موقع ݙتا ونڄے، کہیں انسان کوں چانس تے ݙیو کہ تساں ݙیکھو یار اے بندہ اے قدم چیندا پئے، ایں کوں کیا ایندے رزلٹ آندن۔ تے باقی میݙے نال جیڑھے دوست محبت کرن، انہیں دا تمام دوستاں دا شکریہ، تمام دوستاں دی مہربانی، جیڑھے تنقید کرن، کرن ودے۔ تے اچھا، ݙوجھی ڳالھ انہیں دوستیں کیتے ویڈیو دے آخر دے وچ، تے جیڑھے واٹس ایپ کریندو یار تساں فیس بک دے اتے، فیس بک دے تھرو جیڑھے میکوں واٹس ایپ کریندو، تے یار کوئی کم دی ڳالھ کیتی کرو، ایویں ہیلو ہائے چا اڄ نہ کیتا کرو، ٹو the point ڳالھ کیتی کرو، بھئی جان میں فلانا بندہ الویندا پیاں، فلانے علاقے توں الویندا پیاں، تہاݙے نال اے کم ہے، تہاݙے نال اے ڳالھ ہے، کوئی یوٹیوب دے بارے معلومات گھنݨی ہے، کوئی فیس بک دے بارے معلومات گھنݨی ہے، یا کہیں وی قسم دی، یا دعا سلام وی کرݨی ہے، ٹو the point ڳالھ کیتی۔ تے کافی میسج آندے ہن، میں ہر بندے کنے ول اوندی تفصیل ٻیٹھا پچھاں، اے مناسب نہیں ہوندا۔ ہر بندے دا ول میں تعارف ٻیٹھا پچھاں، تاں توں تعارف کرا، ݙو چار میسج ایویں، چونکہ میسج کافی آندن دوستیں دے۔ تے میں جیڑھا نا، کوشش کیتی کرو کہ پہلے میسج دے وچ ہی اپݨا تعارف کرا ݙتا کرو۔ میسج کرو، میں نہیں آہدا میسج نہ کرو، میکوں بڑی خوشی تھیندی ہے، میݙی حوصلہ افزائی کریندو۔ تے میݙے تمام پیار کرݨ والے دوست، تساں سلامت رہو۔ میسج ضرور کیتے کرو، لیکن پہلے میسج دے وچ ہی اپݨا تعارف کرا ݙتا کرو، اپݨی ڳالھ جیڑھی ہے نا، او ݙس ݙتی کرو کہ میݙا میسج کرݨ دا مقصد کیا ہے، صرف دعا سلام ہا یا کوئی کم ہا۔ باقی اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش پئے وسو۔ ویڈیو لمبا تھی چکے، چینل کوں سبسکرائب کر گھنسو تے فیس بک پیج کوں فالو کر گھنسو۔ تے فی الحال اجازتاں، ملدے ہیں نیکسٹ ویڈیو دے وچ۔